سريدا دسوه دو يمين سالفجرا شهادتا ريهوالا بريتان فرماندار و قوميتانا كوجبوي ازادي تكوشين دا مشاندن دسريدا اموي ببيرتين تايبت وكجنن كونغرستار كو ايرو تكوشينو خباتا كوام ددن مشاندن دنوا شورشا جن لباكورجلات سوري دا كو راستيجي بنجه خوا و هيزا خوا باوريا خوا جي تكوشينا كو بري سود سالان فرماندار مازن بريتان دام مشاندن لسر في اساسي ام دبجن كو بتكوشينا بريتانان ببرخدانا و ببرخدانا بصدان حوالن جن ين كو درجه زيادتر جي 5 سالي دناوا تكوشينو برخدان دا كو ايرو ام دكارن برحتي وكجن خدي ناسنامه خدي اراده خدي زانبون ببن نهادم كو ام لفان كيليان دميزين ام دكارن بجن كو درجه ديروكا جندا دناوا تكوشينا جن لهمبري دسلاتداران لهمبري كتخواران لهمبري كسن كو هرتم قركرن لسر جندان مشاندن وخصن كو جنان كو لبكن دوري قادن جياني بكن قلك جنان قلك تكوشين قلك برخدان درجه ديروكا جندا هاتا مشاندن جنان دناوا قلك قادان دا خباتو تكوشين دانا مشاندن دحمو وارده نتنم بجن دوارن لشگري دا بلكي ايرو هگر امو کرد خودی ناسنامه خودی چاندن خودی هبونن ایرو ام دکارن بجن هگر ام خودی ناو مانه دناوا دیرو که ده دوی مجاری ده روله که گله کی مزن دکوی سرمله جنان ده و راستی جی اف رولا پیشنگتی رولا برپرسیارتی دمله پاراستنا هبونا کردان ده جنان هر تم دانا پاراستن و هر دم هیلانا نوجن دناوا دیرو که ده لسر في اساسی بلکی هر تم ام دبجن كو دناوا قادن جياني دا دناوا قادن سياسي دا دناوا قادن ام بجن لشكري دا هر تم دناوا سيستمين دا گركردا جن هر چقاسي تكوشين دان مشاندن هر چقاسي خبات كرن هر چقاسي رولكي پیشنگ دي گلك آليان دا ليستن دناوا گلك سرهلدان كردان دا دناوا ايلو ام بجن عشيرن كردان دا بونا خودي مسيون بونا خودي رول لي ديسا جي هرتم او كو جنب به خودي ستاتو جنب به خودي رخصتن جنب به خودي بارتي جنب به خودي ارتش جبوي وان نهات وقاتاندن جبوي به كه بشهادتها هوال بريتان حمو تاريتين كو دناوا ديروكي دجبو جن هاتبون فرس كرن حمو چوساندن كو لناسنامه جن هاتبون كرن حمو دورخصتن كو لجن هاتبون فرس كرن كو تنجنا ماليا تنجنا كي ام بيجن باش ورو بمينه تنج بو اني نظارو كابه تنج بو مزن كرنا مالبات ازلام به بشهادات و برخدانا كو هوال بريتان لهمبري كتخواران لهمبري خاينان لهمبري كسن كو خوستن بينا جنا كرد تسليم بكن لهمبري كسن كو خوستن جنا كرد بچوك بكن لهمبري كسن كو خوستن جنا كرد بر بخيانته و ببن جولات باريزيه قط بكن لهمبري وینا دربه کی گله کی مزن بو بوینا ناسنامه جندا آوا کرن بوینا قیرا جنجارک دنج بو آزادی بلند کر بوینا جارک دن اثبات کر و دا خویا کرن کو نکسین بجن خاین نکسین کو بتشتن پچوک دخوازن کو جنان پاش و وگرینن جوه تکوشینه و تجاری بسر نکبن جبوی وینا جنها ایرو ام دملید میزنن بلکی دناوا گلک سیستمان دا دناوا گلک ارتشان دا کو هرتم جه جنان دان دیار کرن دان خویا کرن به هجمارن پچوک جبن به هجمارن زیده جبن جن دناوا هنک آلین لشگری دا دان مشاندن ل دناوا سیستم کرنه دا و پاراستنا جنان دا ج کشتنه ج تالان کرنه ج قر کرنه ج بیرول کرنه اف مجار نهاتن پاراستن ج بوی و کن هادم کو ام بحثا خبونه دکن بحثا خب پاراستنه دکن بحثا خطن ولات پاریزیه دکن کو ام چقاسی دکارن هم خودی لناسنامه خو خودی لناسنامه ولات خو خودی لهبونا خو هبونا ولات خو در کبن اساسا اف بی وان بشهادت احوال بریتان راحتن دیار کرن اف هیز اف اراده هین بهتر به مساجن کو شهید بریتان به آوتنا خو جزناران ده به قیرن کو بلند دکرن کو تجاری از تسلیم نبم از برخو بدم
جبوی وینا خطا میا جیانی وک جندا دیار کرن هر چقاسی کو ام هبن پیوسته ام خو بپارێزن هەر چ قاسی کو ام تەکوشین دکن پیوسته ام سیستم خو ئاوا بکن هەر چ قاسی کو ام دخوازن سیستم ئاوا بکن پیوسته سیستم ام سوګر بکن ji bo vêna pîvanên jiyanê pîvanên ku em ê çawa tekuşîn bikin pîvanên ku em ê çawa xwe biparêzin pîvanên ku çawa me xwedî li hebûna xwe li hebûna gelê xwe li hebûna civaka xwe derkevin esasen evna di xeta şeydbêrîtan de ji bo me diyar bûn ji bo wêna dervê hemû artêşên ku bi mejiyê zilam hatine avakirin derveyî nerînên ku her tim zilam bihêze zilam dikarê welatan biparêzê dikarê civakan biparêzê dikarê gelan biparêzê li hemberî vê hişmendiyê avakirina artêşbûna jin avakirina yekîneyên parastinê yên jin ji bo jinan di nava dîrokê de mîrasekî gelekî mezin e ji bo jinan nirxekî gelekî mezin e ku îro esasen em dikarin bi rehetî bêjin ku em ê xwe biparêzin em ê xwedî li xwe derkevin çima ji ber ku me dît mînakên ku jin her tim ji çarenûsa xwe ya qederê re yan jî ji hebûneke nediyar re hatin hiştin her tim me dît ku çi qasî jin rastî qirkirin û felaketan hatin ku heta roja îro jî belkî dibin banê va sîstemên dagirker û desthilatdar de wek tiştên normal tên dîtin yan jî weka qurbaniyên ku di nava şeran de têne jiyankirin têne dîtin ji bo wêne niha dema ku em bixwazin ji van felaketan xilas bibin û bi hezaran jinên ku rojane tên tecawuz kirin rojane tên kuştin rojane rastî xwe kuştinê tên bi sedemên cûr be cûr yên ku esasen koka xwçavkaniya xwe ji işkence û tundiya ku rojane li ser jin tê meşandin digire di nava xwedî derketin di nava parastin di nava pêkanîna xeta azadiyê ya ku şehîdbêrîtan ji bo me diyar kiriye em dikarin hîn bêhtir xwe biparêzin pîvanên ku ji bo me diyar kirin ku jin çi qasî şer bike bedew dibe çi qasî bedew dibe tê hezkirin bo hezkirinê jî dikare hîn bêhtir welatê xwe û civaka xwe biparêze û mezin bike bi vê rihê jî îro em wek jinên Bakur Jilatê Sûrî ku zêdetir ji 10 salan di nava berxwedanê de ne di nava tekuşînê de ne li hemberî hemû cûreyên dagirkirinê li hemberî hemû cûreyên îxanetê ê ku li ser gelê me farz dikin ji ber ku wan ji xeta xwebûnê dûr bixin ji bo ku statûya we ya xwarê vebirinê qebûl nekin li hemberî vana îro em dibînin ku tekuşîneke bê hempek û ji milê jinan de tê meşandin ku em karibin li hemberî vê xetê derkevin li hemberî xeta xıyanetê ya ku wek qeder li ser gelê Kurd tê farz kirin bi destê hinek partiyên Kurd bi destê hinek aliyên ku tenê li bercewendiyên xwe digerin tenê li hebûna xwe digerin azadiya jinan azadiya zarokan parastina mafê wan berçav nayê girtin ji bo wêyekê jî em dibêjin ku heger îro em dixwazin di sed sala bîst û yekemîn de bi hebûna xwe bi zanebûna xwe bi mejî û nasnameya xwe jiyan bikin pêwîstî gelekî heye ku em xwedî li xeta şehîdbêrîtan derkevin çima ji ber ku xwedî derketina li xeta şehîdbêrîtan çewsandina xeta îxanetê tinekirina xeta îxanetê ya ku îro em bêjin di Başûrê Kurdistanê de pir li pêş dikeve bi destê malbata Barzanî ku li ser Kurdan tê farz-kirin rewşên dagirkeriyê ku li ser Kurdistanê têne farz-kirin belkî normal tên dîtin rûmî ku dagirkirina ku heya di nava van salên dawî de ne tenê li ser mirovan ne tenê li ser jinan li ser hemî herêmên Kurdistanê guhertinên ku sal dibin ku heta êdî em wan guhertina carek din vegerînin farz dike mînak em bêjin xwezaya me talan dike xwezaya me tune dike darê me yên ku nasnameya me ya welatparêziyê diparêzin tên tune kirin xweşikbûna welatê me tê tune kirin di nav de şoreşgerê me yên ku ji bo me şer dikin ji bo em bibin xwedî statû di neqşa hebûna rojhilata navîn de yan û ku em çi qasî karibin
کردن دنافدا خودی ستاتو بن ایرو شرک الهمبری وان شروانان لوان شورشگران تین چکرن جبو کو پارتیا قدپه خطا خیانت هین بهتر اساس دگره خطا برجواندین خوین شخصی اساس دگره لپای هنک برجواندین مالباتی پچوک گراندن اف دوی فرض کرن کو ام وندهین پرمازن دنوا کردستان ده بدن جیان کرن جبو کو ام الهمبری وان وندهیان بسکنن جبو کو ام هین بهتر کاربن ناسنامه خو بپارێزن هین بهتر ام کاربن واته بدن جیانا کو ام جبوی شر دکن احتیاج کی می پر مهم و پر ضروری هي کو خطا شهید بریتانیا کو جبو مدیار کریه کو ایرو بحمود تاین و ام بدن جیان کرن غیرن کو بریسی و 2 سالان لهمبری خیانت لهمبری تسلیمیت لهمبری کسن خوف روش کو شهید بریتان بلند کر کو ایرو ده هر کلی ده ام بدن جیان کرن ده هندری هر زاروکه کی ده هندری هر جنه کی ده هندری هر جوانه کی کو جبو کردستان جیان ده کو ام بدن خورد کرن و بدن مشاندن چما جبو کو نها بلکه هر کس ده فکره و هر کس ده بجه کو ده 100 ساله 21 ده جبو کو کرد هبونه خو مسوگر بکن جبو کو کرد خو بپارزن همبری داگر کرنه جبو کو کرد جارک دن نین بیر کرن جبو کو نها شری ام ددن مشاندن شری هبونو تنبونه جبو کو ام دوی شریده بسر بکوین احتیاج کی می پر مهم به یک ریزیه که کرد هیا بتایبت دنوا به یک ریزیه ده کو امو که جن یک ریزیه خویانه توی بدن آوا کرن و الهمبری وان خطان الهمبری و ام بجن درفتن دیروکی یک و هگر ام بدست نخن و دیروک معفونه که لهمبری و نجبو کو ام کاربن هین بهتر بهز ببن هین بهتر کردستانی ببن پیوست کو ام یکیتیا خویا نتوی و که جن بدن آوا کرن دوری ام بجن میزاندن پارتی دوری میزاندن برجواندی دوری میزاندن نجات پرستی چماش بر اساسا ایرو دوزا کو جن دشوپینن نتن دوزا جنین کرده ده سرانسر جهان ده به فلسفه جن جیان آزادی ایرو حمی جن لدورا شهید بریتان و بصدان شهید میناک وک هوال بریتان کم دبن به فلسفه بانگا آزادی دیکن به فلسفه بانگا تنکرنا هشمندین باوکسالارین کو مروان تندیکن ببن جبوی ونا و جبو کو ام هیوین جنان نسکنینن جبو کو ام لایقی وان بانگابن جبو کو ام لایقی وان جنن کو جنن کرد ایرو هز دبینن باوری دبینن و ناسنامه دبینن جبوی خو پیوستا برحی برخودان و تکوشینا شهید بریتان ام وک جنن کرد یکیتیا خو یا نافخویی بدن آوا کرن هر وها دناوا حمو جنن جهان ده کو ام پیشنگ ایرو تین مشاندن و تین خویا کرن کو ام کاربن کنفدرالیزم جنیا جنن جهان ام بدن آوا کرن چماش برکو بریاما تکوشینن پرمازن هاتن مشاندن بسالن درج جنان خبات دان مشاندن بمشین درج لهمبری داگر کران لهمبری ام بجن فاشیستان لبر خودان لی استاتویا کو جن آزاد به بجنی رجواک آزاد به نهات آوا کرن ایرو درفته کی پر مزن هيا کو ام وک جن جهان ک آزاد جهان ک دموکرات جهان ک تجا آشتی کو ام بدن آوا کرن درفته کی گله کی مزن دسته مده هيا و ام خودی پروژه ندنوا سیستم هيدا ام پیشنگی سیستم الټرناتیفن جبو کو ام کاربن هین بهتر و سیستم بجنین جهان بدن ناس کرن و هزه که دنوا هزن شورشگر هزن اکولوژیک هزن دموکراتیک ده بدن آوا کرن و ستاتویا خو یا جنا آزاد بپارێزن ام وانگ دیکن کو راستی جی حموجن چاوا لدورا جن جیان آزادی کۆم بوون ئیرۆ ام لدورا پیوانن کو شهید بریتان جبوی ما دیار کرن ام کۆم ببن جبو پیوانن کو شهید زیلان جبوی ما دیار کرن ام کۆم ببن جبو کن و ام بجن آزادی ما رحت ور جیان کرن کو ام لخیالن بدهان شهیدن کو دروج آوادا شهید کت
هاتن ام خودی درکوین وکیاد عقیده هوال هفرین زینب ساروخان ریحان عموده و یسرا شویش و هر وکیدن کو ام کاربن خودی لخیال وان و لهبون وان درکوین احتیاج کی می گل کی مزن هی کو ام پارستنا به خطیبکن و هری داویجی ام دبجن چاوا جنجیان آزادی بو سلوگان که جهانی بو فلسفه که جیانش بو حمو تفگرن شورشگر پیوسته گوتنا برخودان جیانا ناج خیانت رجی جبوی ما ببه سمفونیا روزانه جبوكو بشر تايبت هرتم الهمبري ما إيريشا ددن مشاندن الهمبري ما دخوازن كو الترناتيفا كو إيرو أم بيج دخن بروجيا شارسرية كو إيرو أم بيج دخن تنبكن جبوكو أم الهمبري فان بساكنن ناج خيانتها ناج تسليميتها أريج برخدانها برحي جنا آزاد بيوستا أم بخن سلوغان و سمفونيا خويا روجانا